دروت و دراہ بات، شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتت، وش و دراہ و سلامت باتت۔ امروز بہار باتت، گم و گرتی مگند۔ شرپنداں، مرچی ما گپ جنیں غالب و غالب شاعری و آئی شاعری تہا دگرانی کسے رنگ و گوناپ۔ دوستاں، شاعر و شعر ءِ میانا گپ و باوستے بندات بوت کہ ما گوں ہمے گپ و باوست ءَ ہوار کپتگیں۔ شاعر ہمے گوشگا انت کہ اے شعر منیگ انت و شعر گوشگا ات کہ ما دزی بوتگیں۔ شعر وتی زبان ءَ وت گوشگا انت۔ شاعر اور شعر میں ایک بحث چھڑ گئی، شاعر اور شعر میں ایک بحث چھڑ گئی، وہ بحث جس کا لطف اٹھائے ہوئے ہیں ہم۔ شاعر یہ کہہ رہا تھا کہ ہم نے کہا ہے شعر، اور شعر کہہ رہا تھا چرائے ہوئے ہیں ہم۔ دوستاں، لبزانک ءِ پڑا وا اے ڈوبہ و الزام دیما کاینت وہد وہد ءِ سرا کہ فلاں شاعرا فلاں شاعر ءِ فلاں شعر دزتگ و چو نہ انت کہ اے انچیں گپ انت، بلکیں باز رندا پہ راستی چوش بوتگ۔ بلے بازیں انچیں گپ یا چہ وانوک ءِ نزانتکاری و ناسرپدی ءِ سوبا شنگ و تالان بنت یا کہ وسریں استادی ءِ سوبا، بزاں من باز زاناں۔ جوانی ایلیا ءَ وتی زہگ زریون ءِ ناما وتی لچہ درخت زرد ءِ تہا گوشتگ ات کہ ہمارا غالب اعظم تھا چور آقائے بے دل کا، سو رزقِ فقر اب ہم کھا رہے ہیں میر بسمل کا۔ جون ایلیا ءِ اے شعر ءِ سرا بازا ستک داشت و بازیں نبشتانک نویسگ بوتگ۔ آہانی گوشگ اش ات کہ غالب ءَ چہ بے دل ءَ کہ استیں سان و اثر زرتگ و شعر نبشتہ بوتگ۔ بلے کہ استیں ما چاریں، گپ اش انت کہ ہماہاں کہ جون ءِ اولی مصرع ءِ سرا ستک داشت، آہاں اے شعر ءِ دومی مصرع کمار نہ کت۔ نوں ایشی ءِ آسر اے در ات کہ ہما گپ کہ جون ایلیا ءَ گوشگ لوٹتگ ات، آ گواتاں برت۔ گپ اتک و ادا اوشتات کہ غالب ءَ عبدالقادر بیدل ءِ شعر دزتگ ات۔ اصل ءَ گپ چش انت کہ اے ربیت چہ پیسرا بوان و پیداک ات۔ یک رندے من دلی ءَ ولی دکنی گوں سعد اللہ جان گلشن ءَ دچار کپیت و وتی شعراں پیش داریت۔ تا سعد اللہ جان گلشن آئی ءَ دلبڈی دنت، آئی ءَ سوج دنت کہ تئی شاعری و شریں، بلے دگہ ہزاراں انچیں بنگپ انت کہ آ چو کپتگ انت تو آہاں کارمرز کت کن ئے۔ و آئی ءَ اے ہم گوشیت کہ فارسی لبزانک چہ انچیں بنگپاں سرریچ انت کہ تنیگا کس ءَ دست نہ جتگ انت۔ تو ہمیشاں بزور و وتی شاعری ءِ تہا اشاں کارمرز بکن و کس تئی لمپاں گپت نہ کنت۔ و گوشنت کہ پدا ولی دکنی ءَ انچو ہوں کتگ۔ واللہ عالم کہ اشی تہا چنچو راستیں، ہما مردم کہ شعر ءَ زاناں سرپداں ولی دکنی ءِ شعر، شاعری ءِ تہا دیست کت کناں۔ رویں وتی بنگپ ءِ نیمگا۔ اے گپ راستے کہ ورنائی ءِ زمانگ ءَ غالب چہ بیدل ءَ سک باز تکانسر ات۔ آئی ءَ بیدل ءِ شاعری سک دوست ات۔ آئی ءَ بیدل ءِ فارسی شاعری ءِ بنگپانی سرا اردو شعر نبشتہ کتگ ات۔ بلے ہمے شعر مانا و بزانت ءِ جہتا انچو گران اتنت کہ ہر کسی پہما نیاتک۔ و پمشکا حکیم آغا خان ءَ ایشاں پہ تژن گوشتگ ات و اے قطعہ کہ استیں نبشتہ کتگ ات۔ دلگوش کنے کہ اے چے گوشتگ کہ اگر اپنا کہا تم آپ ہی سمجھے تو کیا سمجھے؟ اگر اپنا کہا تم آپ ہی سمجھے تو کیا سمجھے؟ مزہ کہنے کا جب ہے ایک کہے اور دوسرا سمجھے۔ کلام میر سمجھے اور زبان میرزا سمجھے، مگر ان کا کہا یہ آپ سمجھیں یا خدا سمجھے۔ مثال چنچکیں بلائیں کسیں تژنے۔ بزاں آ گوشگا انت کہ بزاں زبان یار من ترکی و من ترکی نمیدانم۔ و میرزا غالب جاگہے گوشیت، و گوشے غالب ءِ اے شعر حکیم آغا خان ایش ءِ جواب۔ غالب چی گوشی کہ نہ ستائش کی تمنا، نہ صلے کی پرواہ، گر نہیں ہیں میرے اشعار میں معنی نہ سہی۔ پدا چوش اوں گوشیت کہ ہمارے شعر ہیں اب صرف دل لگی کے لیے کہ اسد، ہمارے شعر ہیں اب صرف دل لگی کہ اسد، کلا کہ فائدہ عرض ہنر میں خاک نہیں۔ خیر، پدا رویں کہ استیں بیدل ءِ نیمگا۔ اے گپ و راستے کہ غالب ءِ شاعری ءِ تہا بیدل ءِ رنگ گندگ بیت۔ آئی ءَ اے گپ ءِ درشانی وتی بازیں شعرانی تہا کہ استیں وت کتگ۔ لہتے دروراں شمئے دیما دیاں، دلگوش کن ات کہ غالب چی گوشیت کہ اسد ہر جا سخن نے طرح باغ تازہ ڈالی ہے، مجھے رنگ بہار ایجاد یہ بیدل پسند آیا۔ اسد کہ استیں مرزا غالب ءِ تخلص یا پدنام ایں۔ یا کہ چو گوشی کہ مجھے رائے سخن میں خوف گمراہی نہیں غالب، عصائے خضر صحرائے سخن ہے خامہ بیدل کا۔ و پدا گوشیت کہ مطرب دل نے میرے تار نفس سے غالب، مطرب دل نے میرے تار نفس سے غالب، ساز پر رشتہ پے نغمہ بیدل باندھا۔ غالب گوشگا ایں کہ چہ ظہوری ءِ شعر و ردانکا غالب زندگ ایں۔ من اے کتاب ءِ شیراز زرتگ و وتی جان ءِ رگ جوڑ کتگ۔ یا کہ غالب مذاق ما نتوان یافتن ز ما، روح شیوائے نظیری و طرز ازیں شناس۔ اے غالب، چہ مارا تو مئے ذوق سخن و شعر دوستیا زانت نہ کنے۔ برو چہ نظیری و ازین آہانی شعر دوستیا جست کن۔ باریں دگہ چوشیں چچو شعر انت کہ غالب ءَ چہ دگراں وتی رنگ و سان زورگ ءِ گپ وتی شاعری ءِ توکا منتگ۔ بیا رویں غالب ءِ ہما شعر ءِ نیمگا ما شما چاریں کہ چہ ہمودا اے درستیں ڈوبہ و الزام کہ استیں غالب ءِ سرا لگ انت، یک ردے بندات بیت کہ غالب ءَ دگرانی شعر زرتگ انت و وتی کتگ انت یا رجانک کتگ انت۔ غالب گوشی، بوہ گل، نالہ دل، دود چراغ محفل، جو تیری بزم سے نکلا سو پریشاں نکلا۔ و ہما شعر ءَ نوں دلگوش کنت کہ غالب ءِ سرا ہمے ڈوبہ و الزام انت کہ غالب ءَ اے شعر رجانک کتگ و زرتگ و وتی ناما کتگ۔ آ شعر چوش انت کہ بوہ گل، نالہ دل، دود چراغ محفل، بوہ گل، نالہ دل، دود چراغ محفل، ہر کہ از بزم تو برخاست، پریشاں برخاست۔ گوشنت کہ اے بیدل ءِ شعر انت۔ بلے اگاں بیدل ءِ کلیات ءَ تاک تاک بکنے، اے شعر دست نہ کپیت۔ اے حساب ءَ گڑا بیدل ءِ شعر ءِ زورگ ءِ ڈوبہ و بے مقصد۔ اے انچیں پچیں گپے۔ اے زمین ءَ بازیں شاعراں شعر گوشتگ، بلے چوشیں شعرے کسے گندگ نہ بیت کہ گوں غالب ءِ اے شعر ءَ دپ وارت۔ اے ہوں گوشگ بیت کہ اے شعر بیدل ءِ یا شعری ءِ بہر نہ انت۔ اے یک ردانک و نبشتانکی ءِ بہرے یا کسے نظمی ءِ بہرے کہ غالب ءَ زرتگ و وتی پلو ءَ بستگ۔ زانتکاراں مزنیں پٹ ءُ پولے کتگ، بلے آ لچہ یا ردانک چہ بیدل ءِ ساچشتاں انگت ءَ دست نہ کپتگ۔ نوں اے گپ پدر انت کہ غالب ءِ سرا اے رد ءُ دروگیں ڈوبہ ءِ جنگ بوتگ۔ اے ہوں بوت کنت کہ چہ غالب ءَ پد، بزاں غالب ءِ اے شعر ءِ نبشتہ کنگ ءَ رند، غالب ءِ ہمے شعر کسے ءَ فارسی ءَ تریتگ ءُ وہد ءِ ہمراہی ءَ گواتانی دست ءَ شنگیں گپ ءَ راستی ءِ دروشم زرتگ۔ اے ہوں بوت کت۔ بہرحال، گوں شعر ءُ شاعری ءَ آشنائیں مردم اے گپ ءَ شری ءِ سرا زاننت کہ غالب ءَ بندات ءَ اے شعر ءِ اولی مصرع چوش کستیں نبشتہ کتگ ات کہ حشرت ایجاد چہ بوہ، حشرت ایجاد چہ بوہ و گل کود چراغ، جو تیری بزم سے نکلا سو پریشاں نکلا۔ اے شعر غالب ءَ وتی ورنائی ءِ زمانگ ءَ بزاں 20 ءُ 25 سال ءِ عمر ءَ گوشتگ ءُ نسخہ ءِ بھوپال ءِ تہا اے شعر ہمے وڑ ءَ نبشتہ انت۔ اولی رند ءَ دیوان غالب ءِ اے نسخہ 921 ءَ چہ مفتی محمد انوار الحق ءِ چیردستی ءَ چہ ضیاء العلوم بھوپال ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ دوستاں، ما اے سرحال ءَ پریچان ایں، روان ایں۔ غالب ءِ سرا یک الزامے کہ غالب ءَ بیدل ءِ کہ استیں شاعری زرتگ، رجانک کتگ ءُ آ پدا وتی نام ءَ کتگ۔ اے ہمے قصہ ءِ کہ استیں پٹگ ءِ جہد ءَ۔ نوں ہمے شعر کہ من ونت، ایشی ءِ اولی مصرع غالب ءَ مٹینتگ۔ بوت کنت کہ پہ راستی ہمے ٹکر چہ پیسرا میرزا بیدل ءِ شعر یا ردانکے ءِ تہا است بوتگ ءُ غالب ءَ کہ آ شعر دیستہ پدا بدلی کتگ، اے ہم بوت کتگ۔ دگہ شعرے دلگوش کنیں کہ آہنگ حسد میں نہیں جز نغمۂ بیدل، عالم ہمہ افسانۂ ما دارد و ما ہیچ۔ اے شعر ءِ دومی مصرع بیدل ئیگ انت، تو بیدل ءِ شعر بندری رنگ ءَ چش انت کہ بیدل کہ است چی گوشی کہ عنقا سر و برگیم مپرس از فقرا ہیچ، عالم ہمہ افسانۂ ما دارد و ما ہیچ۔ و چہ اولی مصرع ءَ اے گپ گیشیت کہ اے ہیال بیدل ئیگ انت۔ چوش کنگ شر انت یا اناں، اے رندی گپے، ما دیمترا ایشی بارہ ءَ کہ استیں گپ جنیں۔ بلے یک برے رویں میر ءِ نیمگ ءَ۔ جی ہو، میر تقی میر ءَ۔ میر گوشیت کہ پیار کرنے کا جو خوباں ہم پہ کہتے ہیں گناہ، پیار کرنے کا جو خوباں ہم پہ کہتے ہیں گناہ، ان سے بھی تو پوچھتے کیوں اتنے پیارے تم ہوئے، ان سے بھی تو پوچھتے کیوں اتنے پیارے تم ہوئے۔ نوں شیخ سعدی ءِ شعر ءَ دلگوش کنت کہ شیخ سعدی چی گوشی؟ آ گوشی کہ دوستان این کنندم کہ چرا دل بہ تو دادم، دوستان این کنندم کہ چرا دل بہ تو دادم، باید اول بہ تو گفتن کہ چنین خواب چرایی۔ نوں میر ءِ دگہ شعرے کہ استیں دلگوش کنت۔ میر تقی میر گوشیت کہ زیر فلک رکا ہے اب جی بہت ہمارا، اس بے فضا قفس میں مطلق ہوا نہیں ہے۔ اس بے فضا قفس میں مطلق ہوا نہیں ہے۔ نوں بیدل ءِ شعر ءَ شری ءَ کہ استیں دلگوش کنت کہ بیدل چی گوشی؟ ہمت چہ قدر زیر فلک بال کش آید، پست است بادی کہ درین خانہ ہوا نیست۔ اگاں شمارا گوں فارسی ءَ کم و باز ہوں نزیکی است، بچار من فارسی نزاناں، بوتگا کہ منی تلفظ ہم غلط ءَ، رد ءَ۔ گڑا منا گوشگ ءِ ضرورت نہیں کہ میر ءِ اے شعر چہ فارسی ءَ زرتگیں۔ شما فارسی وانے شہ شتر زانت کت کنے۔ میر ءَ وہدے اے شعر گوشت، تہ آ 50 سالی کماش ات و آئی ءِ شعری ازم وتی نامداری ءِ آزمان ءَ دست جنگا ات۔ بلے اے نامداری ءَ ابید ہوں آئی ءَ بیدل ءِ اے مضمون و بنگپ دیما برت نہ کت۔ آئی ءَ شاہگان کت نہ کت۔ بلے 20 و 25 سال ءِ ورنائیں غالب ءَ بیدل ءِ ہمے مضمون و بنگپ ءِ تہا شاہگانی آورت۔ غالب گوشی کہ برہم بزم غنچہ بہ یک جنبش نشاط، برہم بزم غنچہ بہ یک جنبش نشاط، کاشانہ بس کہ تنگ ہے غافل ہوا نمانگ۔ اے دروراں پیش کنگ ءِ منی مول و مراد اش انت کہ فارسی و عربی شاعری ءِ رجانک ایوکا غالب ءَ نہ کتگ، بلکیں چہ غالب ءَ پیسر ہوں انچو کنگ بوتگ۔ اردو ءِ بازیں شاعراں چہ فارسی و عربی شاعراں چہ رجانک ءِ کمک ءَ وتی شاعری گوناپ داتگ۔ بلے ما ایوکا چہ میر ءِ دیوان ءَ لہتے درور شمئے دیما آورتگ ات، چیا کہ آئی ءِ قد و بالاد ءِ شاعر اردو لبزانک ءِ تہا نیست۔ میر و ہما شاعر انت کہ آئی ءَ خدائے سخن کہ است گوشگ۔ اے جتا یک گپ و باوست۔ غنی کشمیری ءِ کسیں شعرے کہ حسن سبزی بہ خط سبز مرا کرد اسیر، دام ہم رنگ زمین بود گرفتار شدم۔ نوں دگہ شاعری ءِ شعر ءَ دلگوش بکنیت۔ آ چی گوشیت؟ آ گوشیت کہ خط سبز آفت جان بود نمی دانستم، دام در سبز و نہاں بود، نمی دانستم۔ نوں سرخوش ءِ کہ استیں شعرے دلگوش بکن کہ سرخوش چے گوشیت۔ آ گوشیت کہ خوردم ز خط فریب جمال عذار را، همرنگ سبزه بود لباس شکار را۔ نوں بیایت کمے پشتا رویں و حافظ شیرازی ءِ شعرے چاریں۔ بدم گفتی و خرسندم عفاک الله نیکو گفتی، جواب تلخ می زیبد لب لال شکر را، جواب تلخ می زیبد لب لال شکرخا را۔ نوں بیایت چہ ایشیا کہ استیں 100 سال پیسر شیخ سعدی ءِ شعرے چاریں۔ بدم گفتی و خرسندم عفاک الله نیکو گفتی، سگم خواندی و خشنودم جزاک الله کرم کردی۔ اے دوئیں کہ استیں شعرانی تہا اولی مصرع یکین انت کہ شیخ سعدی ءِ و حافظ ءَ لبز پہ لبز کہ استیں زرتگ۔ ما چار دور ءِ جتا جتائیں شعر شمئے دیما آورتنت کہ اے شعرانی مصرع یا مضمون یا رجانک کجام نہ کجام وڑیا نقل کنگ بیتگ۔ بلے کمال اش انت کہ الزام ایوکا غالب ءِ سرا انت کہ غالب ءَ بیدل ءِ شعر زرتگ۔ نوں چارگی انت کہ میر و غالب ءَ اے مصرع چونیا رجانک کتگ و کارمرز کتگ۔ سرجمیں دیوان ءِ تہا سے چار شعرانی رجانک کنگ و زورگ ءَ آ وتی ریپوٹیشن ءَ پرچا ہراب کنت؟ اے چیز ءِ چارگ ءِ ہاترا ہما دور ءِ چاگرد و لبزانکی ربیت ءِ چارگ ءِ ضرورت انت۔ اگاں گپ ایوکا ہندوستان ءِ لبزانکی چاگرد ءِ ردا کنگ بیت، تہ میر و غالب ءِ زمانگ ءَ، زمانگ ہما زمانگ ات کہ لس مہلوک ءَ، بزاں عام مردم ءَ، عام مہلوک ءَ مزن نامیں شاعرانی شعراں و بل آنی سرجمیں دفتر، آنی شاعری ءِ کتاب کہ استیں یات بوتگ اتنت۔ اے ہما زمانگ ات کہ وانندگیں مردمانی لس گپ، بزاں عام گپ و تران چہ گالبند، بتل و شعر و شاعری ءَ سرریچ اتنت۔ بغیر شعر و شاعری و بتلاں گپ نہ جت۔ وتی گپ ءُ مقصد ءِ سرپد کنگ ءِ ہاترا مردماں گپ گپ ءِ سرا نامداریں شاعرانی شعر گوشتنت و گپ گپ ءِ سرا شعر ءِ وانگ ءَ مردماں داد و واہ واہ ہوں کہ استیں رستگ ات و گپ و تران گیشتر تامدار بوتگ ات۔ ہمے زمانگ ءَ کہ غالب یا میرا کہ فارسی شعرے گوشت، گوشداروک اگاں وت شاعر نہ اتاں، بلے شعر شناس اتاں، چہ شعر ءَ سرپد اتاں، آہاں شری ءَ زانتگ ات کہ کجام کجام شعر کجام اردو یا فارسی شعر ءِ رجانک انت یا چہ کجام شاعر ءِ مضمون یا بنگپ ءَ زرتگین انت۔ شعر یا پدا شاعر ءَ شاباشی دئیگ بوتگ ات، شعر ءِ وانگ ءَ گوں کہ آئی ءَ دگہ شاعری ءِ بنگپ و مضمون ءِ تہا چطور شاہگانی آورتگ، ایشی سرا شاباشی رستگ ات۔ اے یک ہنرمندی ات۔ دومی گپ اش انت کہ ہندوستان ءِ لبزانکی ربیت ءِ تہا پلیجرزم ءِ وڑیں ہچ ربیت کہ استیں نیست ات۔ توارد سرکاری چیز نیست ات۔ ہیال کسی ملکیت و میراث نہ ات و ہچ بنگپ و مضمون ءِ سرا کسی قبضہ نہ ات۔ اے یک ہواریں میراثے ات، تریں کسے ءَ اوں شوہازتگ، ہما بنگپ یا موضوع یا مضمون، بلے ایشی ءِ سرا حق درستانیگا، ہر کس ءَ پدا نبشتہ کت۔ غالب و بیدل ءِ میان ءَ بازیں لبز و جوڑشت یک وڑا گندگ بنت۔ بلے اگاں غالب ءِ شاعری گوں ہورت نگاہی ءَ وانگ بہ بیت، تہ زانگ بیت کہ غالب ءَ ہما لبز، جوڑشت و ترکیب گوں کلیں فلسفہاں پہمتگ اتنت و آہاناں گوں سرجمیں معناہاں وتی تب ءِ مطابق ءَ کارمرز کتگ انت۔ اے وڑا غالب ءَ وتی شعرانی تہا بیدل و دگہ استادانی مضمون و بنگپاں دیما برگ ءِ کوشست کت۔ برے آ سوبمند بوتگ ات و برے بے سوب۔ راجدپتر شاہد انت کہ ہمک ایجاد و دیمرئی ءِ زمین گوستانک یا پاسٹ ءَ کہ استیں تیار و ساجو کتگ۔ نوک کہ استیں رندی مردم اتکگ انت۔ ہما زمانگ ءَ کہ میر یا غالب کہ شاعری کنگ ءَ اتنت، آ یک انچیں دور و زمانگے ات کہ اودا فارسی ءِ روچ درپشگ ءَ ات۔ غالب ءِ دگہ شعرے منی مجگا آیگا انت، دلگوش کنت کہ غالب چی گوشیت۔ غالب گوشیت کہ جو ہو کہے کہ ریختہ کیوں کر ہو رشکِ فارسی، جو ہو کہے کہ ریختہ کیوں کر ہو رشکِ فارسی، گفتۂ غالب ایک بار پڑھ کر اسے کہ یوں۔ مردم اے شعر ءَ وانیت تا ہمے ماریت کہ غالب ءِ دیما کسے ءَ فارسی ءِ شعرے ونتگ ءُ گوشتگ کہ اردو ءَ چوشیں غزل گوشگ نہ بیت۔ تا پدا غالب ءَ کہ استیں پسو ءَ ہمے شعر گوشتگ۔ نوں جست اش انت کہ ہما غزل کجام انت؟ غالب ءَ ہمائی ءِ پسو ءَ ہمے غزل گوشتگ کہ ہمائی ءِ تہا آس کن غالب ءَ اردو رشکِ فارسی گوشتگ۔ امیر خسرو ءِ غزلی ءِ دو بند دلگوش کنت کہ ہرکا بگویدت، ہرکا بگویدت کہ گل خندہ چگونہ می‌زند، غنچۂ شکرین خود باز کشا کہ ہمچنین۔ وہدے کسے چہ تو جست بکنت کہ پل چطور بچکندنت، تو وتی لنٹاں پچ بکن و بگوش کہ چوش۔ و غالب ءِ شعر ءَ دلگوش کنت کہ غالب چی گوشی۔ غالب گوشی کہ غنچۂ ناشکفتہ کو دور سے مت دکھا کہ یوں، بوسے کو پوچھتا ہوں میں، منہ سے مجھے بتا کہ یوں۔ دریں گپے کہ خسرو ءِ زمین ءَ غالب ءَ شعر رجانک کتگ۔ ردیپ ءِ ہمچنین ءِ رجانک کہ یوں ہم زرتگ و پدا مقطع ءَ گوشتگی کہ اردو ءِ بستار چہ فارسی ءَ ہچ وڑا کم نہ انت۔ شما ہورتی ءَ بچارت کہ ہما جاگہ ءَ وہدے ما شما غالب ءِ شاعری ءَ کہ وانیں، شما مارت کہ غالب ءَ اے شعر رجانک کتگ، بلے شری ءَ بچارت کہ غالب ءَ آئی ءِ تہا مانائی و مضمون شایگانی، معنی آفرینی و مضمون آفرینی چون گوں زیبائیں وڑے ءَ۔ غالب کسے دور چاریں شاعرے ات۔ آئی ءَ زانتگ ات کہ یک وہدے مردم آئی ءَ گٹ کناں، آئی ءِ سرا اے ڈوبہ ءِ الزام ءَ جنن، تعرض کنن، چہ پیسرا آئی ءَ ہمشانی پسو ءَ فارسی ءَ یک جوانیں شعرے گوشتگ۔ دورچاری ءَ بچار غالب ءِ گا۔ مبر گمان توارد یقین شناس کہ دزد، مبر گمان توارد یقین شناس کہ دزد، متاع من ز نہاں خانۂ ازل بردست۔ ازل بردست۔ توارد ہما شعراں گوشنت کہ یک وڑا دو جتا جتائیں شاعراں گوشتگ۔ نوں غالب ہمے گوشیت کہ اگاں منی شعرے گوں دگہ شاعرے ءِ شعرے ءَ کسے دپ وارت، تہ شما ایشی ءَ توارد سرپد مہ بئے، بلکہ یقین بکنے کہ آ شعر راستی ءَ اصل ءَ منی جندئیگ ات کہ من آ ازل ءِ ہمبار ءِ تہا وت ایر کتگ ات و چہ من ءَ پیسر کسے ءَ برتگ و وتی کتگ۔ چوش نہ انت کہ یک شاعرے ءِ مضمون و بنگپ و شعر ءِ سرا دگہ شعرے ءِ گوشگ رد انت۔ اگاں چوش بوتیں گڑا مرچی کسا کسے شاعری نہ کتگ ات۔ چیا کہ ہمینچو کہ مضمون و بنگپ انت، آ چہ پیسرا وڑے نہ وڑے ءَ کسے گوشگ بوتگ۔ آنی سرا ہما مضمونانی، ہما نوشتانکانی سرا شعر نوشتہ کنگ بوتگ، کارمرز کنگ بوتگ و نوک نوکیں بنگپ و مضمون گوں مزنیں مشکلے ءَ کہ استیں آ دستا کاینت۔ جوانی و ایش انت کہ کسے یک گوشتگیں مضمونے ءِ تہا نوکی بیارے، آئی تہا کہ استیں جدت بیارے۔ غالب ءِ کہ استیں یک شعرے کہ کوئی ویرانی سی ویرانی ہے، کوئی ویرانی سی ویرانی ہے، دشت کو دیکھ کے گھر یاد آیا۔ ہمے بنگپ فانی ءَ گوں باز زیبائی ءَ کارمرز کتگ۔ اے ہیال ءَ یک نوکیں رنگے داتگ۔ یا میرے قدم سے ہے ویرانے میں آبادی، یا میرے قدم سے ہے ویرانے میں آبادی، وہاں گھر میں خدا رکھے آباد ہے ویرانہ۔ غالب ءِ دگہ یک شعرے کہ ایک شرر دل میں ہے، اس سے کوئی گھبرائے گا کیا؟ ایک شرر دل میں ہے، اس سے کوئی گھبرائے گا کیا؟ آگ مطلوب ہے ہم کو جو ہوا کہتے ہیں، آگ مطلوب ہے ہم کو جو ہوا کہتے ہیں۔ ہمے بنگپ ءِ سرا شما بچار کہ ظفر اقبال ءَ چے گوشتگ۔ آ گوشی کہ آگ بھڑکے تو سہی تاب تماشا ہے بہت، آگ بھڑکے تو سہی تاب تماشا ہے بہت، کھول کر سینہ ہوا دیتا ہوں چنگاری کو۔ دوستاں، اش ات مئے مرچیگیں سرحال، گپ دراج شت، بلے اگاں شما مئے چینل کہ استیں سبسکرائب نہ کتہ، تہ الما ایشا سبسکرائب بکنے، ایشا گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءَ۔ History maker Balochi.